تۈركىيەدە تونۇلغان ئوبرازچى، تېلېۋىزىيە پروگرامما رىياسەتچىسى ئاردان زەنتۈرك ئەپەندى شى جىنپىڭنىڭ يېقىنقى ئۈرۈمچى زىيارىتى ھەققىدە مەخسۇس بىر پىكىر يۈرگۈزۈپ، بىر سىنلىق ئانالىز پروگراممىسى تارقاتقان بولۇپ، شى جىنپىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئۇيغۇرلارنى پۈتۈنلەي يوق قىلىش ئارقىلىق ھەل قىلماقچى، دېگەن. ئۇ بۇ ئانالىزدا مۇنداق دېگەن: مېنىڭ ئۇيغۇر رايونىغا قانچىلىك كۆڭۈل بۆلىدىغانلىقىمنى بىلەمسىلەر؟ مەن كۈندىلىك سىياسەتنى دەپ داۋاملىق كۆز قارىشىنى ئۆزگەرتىدىغان كىشىلەردىن ئەمەس. تۈرك قان سىستېمىسىدىكى بىر خەلقنىڭ كىملىكى پەقەتلا تۈرك ۋە مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن ئۇلار زۇلۇمغا، ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. مەن بۇ مەسىلىگە تۈركىيەنىڭ سودا جەھەتتە خىتايغا ئېھتىياجى بار. خىتايدىن پۇل كېلىدۇ ياكى بولمىسا تۈركىيە روسىيە ۋە خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىنى ياخشىلىسا، ئاندىن سۈرىيەدە ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتىنى تەڭپۇڭلاشتۇرالايدۇ دەپ قارىمايمەن. مەن، ئەگەر خىتاي تۈركىيە بىلەن ياخشى ئۆتىمەن دەيدىكەن، ئۇيغۇرلارغا ھۆرمەت قىلىشى، تۈركىيەدىن مەنپەئەت ئالىمەن دەيدىكەن، ئۇيغۇرلارغا ياخشى مۇئامىلە قىلىشى كېرەك دەپ قارايمەن. خىتاي شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق قىلىش بىلەن بىرگە، لاگېر ئىچى سىرتىدا ئۇيغۇرلارنى خىتاي شىركەتلىرىدە ئىشلەشكە قىستىماقتا. تۈرك ئوچاقلار تەشكىلاتى بۇ مۇناسىۋەت بىلەن ئىستانبۇلدا ئۆتكۈزۈلگەن يەتتىنچى نۆۋەتلىك خىتاي مەھسۇلاتلىرى يەرمەنكىسىگە ئىنكاس قايتۇردى ۋە تۈرك مىللىتىنى بايقۇت قىلىشقا چاقىردى. مەلۇم بولغىنىدەك، كۆپلىگەن خەلقئارالىق تەشكىلاتلارنىڭ دوكلاتلىرى ئۇيغۇرلارنىڭ خىتاي شىركەتلىرىدە مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقىنى ئاشكارىلىغان بولۇپ، توقۇمىچىلىقنى ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن ساھەلەر بۇ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە چېتىلغان. تۈرك ئوچاقلىرى ئىستانبۇلدا ئۆتكۈزۈلگەن يەتتىنچى نۆۋەتلىك خىتاي مەھسۇلاتلىرى يەرمەنكىسى مۇناسىۋىتى بىلەن بايانات ئېلان قىلىپ، خىتاي ماللىرىنى بايقۇت قىلىشقا چاقىردى. خىتاي بىلەن غەربنىڭ جىددىي ۋەزىيىتى كۈنسېرى كۈچەيگەن بولۇپ، خىتاي بىلەن شېرىكچىلىك مۇناسىۋىتى بولغان گولدمەن ساچس خىتاي ئىگىلىك ھوقۇقلۇق بايلىق فوندىغا مەبلەغ سالغانلىقى سەۋەبلىك بىخەتەرلىك مەسىلىسىگە دۇچ كەلگەن. فرانسىيە خەلقئارا رادىيوسىنىڭ 4-سېنتەبىردىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، مەبلەغ سېلىش بانكىسى گولدمەن ساچس خىتاي دۆلەت ئىلكىدىكى فوندى بىلەن بىرلىكتە قۇرۇلغان فوندى ئارقىلىق ئامېرىكا ۋە ئەنگلىيەدىكى بىر نەچچە شىركەتنى سېتىۋالغان. بۇ شىركەتلەر ئىچىدىكى تور بىخەتەرلىك تىجارەت شىركىتىنىڭ بىرى ئەنگلىيە ھۆكۈمىتىنى مۇلازىمەت بىلەن تەمىنلەيدىكەن. ئەنگلىيە پۇل مۇئامىلە ۋاقىت گېزىتىنىڭ ئاشكارىلىشىچە، گولدمەننىڭ تىجارەت ئىشلىرى غەرب دۆلەتلىرىنىڭ چەت ئەلدىن كەلگەن بىۋاسىتە مەبلىغىنى تەكشۈرۈشى، بولۇپمۇ خىتايدىن كەلگەن مەبلەغنى تەكشۈرۈش ۋەزىيىتىنىڭ شامىلىغا دۇچ كەلگەن. خىتايدىكى تۇرالغۇ كەسپىنىڭ ئاستىلىشىدىن كېلىپ چىققان كىرىزىس دۆلەت ئىچىدىكى ئالدىنقى قاتاردىكى قۇرۇلۇش ۋە ئۆي مۈلۈك شىركەتلىرىنىڭ قەرز تۆلەشتە دۇچ كەلگەن يېڭى قىيىنچىلىقلىرى بىلەن چوڭقۇرلاشماقتا. خىتايدىكى ئەڭ چوڭ قۇرۇلۇش شىركەتلىرىنىڭ بىرى، ئۆي مۈلۈك كەسپىدىكى دۇنيادىكى ئەڭ چوڭ مەبلەغ سالغۇچىلارنىڭ بىرى بولغان ئېۋېرگراند ۋەيران بولۇشنى قوغداشنى ئىلتىماس قىلغاندىن كېيىن، خىتاي ئۆي مۈلۈك كەسپىنىڭ باشلامچىلىرىدىن بولغان بىگۈيەنمۇ قەرز تۆلەشتە قىيىنچىلىققا دۇچ كەلگەن شىركەتلەرنىڭ سېپىگە قوشۇلغان. دۇنيادىكى 20 چوڭ ئىقتىسادىي گەۋدىنى بىر يەرگە توپلىغان 20 دۆلەت گۇرۇھىنىڭ 18-نۆۋەتلىك رەھبەرلەر ئۇچرىشىشى 9- ۋە 10-سېنتەبىر كۈنلىرى ھىندىستاننىڭ پايتەختى يېڭى دېھلىدە ئۆتكۈزۈلىدۇ. خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ ۋە رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن قاتناشمايدىغان باشلىقلار يىغىنى ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى جۇغراپىيەلىك سىياسىي رىقابەت ۋە ئۇكرائىنا ئۇرۇشى سەۋەبىدىن غەرب بىلەن رۇسىيە ئارىسىدا داۋاملىشىۋاتقان جىددىيلىك سايىسىدا ئېلىپ بېرىلىدۇ. 2014-يىلدىن باشلاپ ھىندىستاندا ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتقان نېرېندرا مودىنىڭ مىللەتچى ھۆكۈمىتى دۆلەتنىڭ نامىنى بھاراتكە ئۆزگەرتىشكە تەييارلىق قىلىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويدى. 9-سېنتەبىردىن 10-سېنتەبىرگىچە پايتەخت يېڭى دېھلىدە ئۆتكۈزۈلمەكچى بولغان 20 دۆلەت گۇرۇھى باشلىقلار يىغىنىنىڭ ئېچىلىش زىياپىتىدە پىرېزىدېنت دروپادى مۇرمۇنىڭ ھىندىستان پىرېزىدېنتىنىڭ ئورنىغا بھاراتنىڭ پىرېزىدېنتى دەپ يېزىلىشى بۇ مۇنازىرىلەرنى يەنە بىر قېتىم قىزىتتى.